رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت الأعز الأكرم. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واعف عنا واعف عنا واغفر لنا واغفر لنا. وارحمنا وارحمنا وارحمنا. أنت مولانا أنت مولانا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم انصرنا اللهم انصرنا اللهم انصرنا ولا تنصر علينا. اللهم انصرنا ولا تنصر علينا. اللهم اكرمنا ولا تهنا. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم ألهمنا مراشد أمورنا. اللهم ألهمنا مراشد أمورنا. اللهم ألهمنا. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت. يا حي يا قيوم يا حي يا قيوم برحمتك نستعين. يا مقلب القلوب ثبت قلوبنا على طاعتك. يا مصرف القلوب صرف قلوبنا على دينك. اللهم إن قلوبنا ونواصينا وجوارحنا بيدك لم نملكنا منها شيئا، فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم ارزقنا حبك وحب رسولك وحب من ينفعنا حبه عندك والعمل الذي يبلغنا حبك. اللهم اجعل حبك أحب الأشياء إلينا واجعل خشيتك أخوف الأشياء عندنا واقطع عنا حاجات الدنيا بالشوق إلى لقائك من غير ضراء مضرة ولا فتنة مضلة. وقنا السيئات ومن تق السيئات يومئذ فقد رحمته وذلك هو الفوز العظيم. اللهم إنا نسألك من الخير كله. اللهم إنا نسألك من الخير كله عاجله وعاجله ما علمنا منه وما لم نعلم ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك. إنه لا يذل من واليت إنه لا يذل من واليت ولا يعز من عاديت ولا يعز من عاديت. تباركت ربنا وتعاليت. نستغفرك ونتوب إليك وصلى الله على النبي الأمي. يا ربنا تقبل توبتنا يا ربنا تقبل توبتنا واغسل حوبتنا واجب دعوتنا واهد قلوبنا وسدد ألسنتنا واسلل سخيمة صدورنا يا رب العالمين يا رب العالمين يا رب المستضعفين يا رب المستضعفين يا رب
المستضعفين. اللهم إنا ضعفاء فقو في رضاك ضعفنا وخذ إلى الخير بنواصينا واجعل الإسلام منتهى رضائنا. اللهم إن تغفر جما. اللهم إن تغفر جما. اللهم إن تغفر جما. وأي عبد لك لا ألما. وأي عبد لك لا ألما. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا كربا إلا نفسته ولا ضرا إلا كشفته ولا بلاء إلا رفعته ولا حاجة هي لك من حوائج الدنيا إلا قضيتها ويسرتها. يا أرحم الراحمين. يا أكرم الأكرمين. يا أجود الأجودين. إليك رب فحببنا وفي أنفسنا لك رب فذللنا وفي أعين الناس فعذبنا وفي أعين الناس فعذبنا ومن سيء الأخلاق فجنبنا وعلى صالح الأعمال فقومنا وعلى الصراط المستقيم فثبتنا وعلى الأعداء أعدائك أعداء الإسلام فانصرنا. اللهم انصرنا. اللهم انصرنا ولا تنصر علينا. اللهم انصرنا ولا تنصر علينا. اللهم اكرمنا ولا تهنا. اللهم آثرنا ولا تؤثر علينا. اللهم الطف بنا في تيسير كل عسير فإن تيسير كل عسير عليك يسير. اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل ونعوذ بك من جهنم وما قرب إليها من قول أو عمل. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اے اللہ ہمارے حال پر رحم فرما دے. اے اللہ ہمارے حال پر رحم فرما دے. اے اللہ ہمارے حال پر رحم فرما دے. اے اللہ ہم اپنے نفس پر ظلم کرنے والے ہیں. اے اللہ ہم اپنے نفس پر زیادتی کرنے والے ہیں. اے اللہ ہم گناہوں کے اندر ڈوبے ہوئے ہیں. اے اللہ ہم گناہوں کے اندر ڈوبے ہوئے ہیں. معصیت کے جال میں الجھے ہوئے ہیں. اے اللہ ہم گناہوں کے عادی بن چکے ہیں. اے اللہ ہم گناہوں کے عادی بن چکے ہیں. اے اللہ گناہوں کی نفرت ہمارے دلوں کے اندر پیدا فرما دے. اے اللہ گناہوں کی نفرت ہمارے دلوں کے اندر پیدا فرما دے. اے اللہ ہم اپنی صفائی پیش نہیں کرتے. اے اللہ ہم اپنے گناہوں کا اقرار کرتے ہیں. اے اللہ ہم اپنے گناہوں کا اقرار کرتے ہیں. اے اللہ ہم اپنی صفائی پیش نہیں کرتے. اے اللہ ہم اپنے گناہوں کا اقرار کرتے ہیں. فلا تزکوا انفسکم هو اعلم بمن اتقى. اے اللہ تو خوب جانتا ہے ہمارے دلوں کا حال. اے اللہ آپ دل کے بھیدوں سے خوب واقف ہے. اے اللہ ہمارے تمام گناہوں کو معاف فرما دے. اے اللہ ہمارے کبائر کو معاف فرما دے. اے اللہ ہمارے صغائر کو معاف فرما دے. اے اللہ گناہوں کی نفرت ہمارے دلوں کے اندر پیدا فرما دے. اے اللہ گناہوں کی نفرت ہمارے دلوں کے اندر پیدا فرما دے. اے اللہ معصیت سے اجتناب ہمارے اندر پیدا فرما دے. گناہوں سے بچنے کے ہمارے لیے آسان فرما دے. اے اللہ تو ہم سے راضی ہو جا. اے اللہ تو ہم سے راضی ہو جا. ہمیں اپنے سے راضی فرما لے. اے اللہ ہمیں اپنے غیر کے حوالے نہ فرما. اے اللہ ہمیں اپنے غیر کے حوالے نہ فرما. اے اللہ اپنے غیر کا تاثر ہمارے دلوں سے نکال کر اے اللہ اپنی ذات کی عظمت ہمارے دلوں میں پیدا فرما دے. اے اللہ اپنی ذات کی محبت ہمارے دلوں میں پیدا فرما دے. اے اللہ اپنی ذات کے ساتھ ذاتی تعلق ہم کو نصیب فرما دے. اے اللہ مؤمنین کاملین میں ہم کو شامل فرما دے. اے اللہ عباد صالحین میں ہم کو داخل فرما دے. اے اللہ اپنے وعدوں کا یقین
ہمارے دلوں میں پیدا فرما کر اے اللہ اپنے اوامر پر ہمیں ثابت قدم فرما دے. اے اللہ اپنے وعدوں کا خوف ہمارے دلوں میں پیدا فرما کر اے اللہ فواحش و محرمات سے ہماری حفاظت فرما دے. اے اللہ منکرات کی نفرت ہمارے اندر پیدا فرما دے. اے اللہ رذائل اور گندگیوں سے ہمارے حفاظت فرما دے. اے اللہ اپنے دین پر چلنا ہمارے لیے آسان فرما دے. اے اللہ دین کی صحیح سمجھ ہم کو عطا فرما دے. اے اللہ دنیا کی محبت ہمارے دلوں سے نکال کر اے اللہ دنیا کی محبت ہمارے دلوں سے نکال کر اے اللہ دین کی محبت ہمارے دلوں کے اندر پیدا فرما دے. اے اللہ ایک ایک سنت پر عمل کرنے والا بنا دے. اے اللہ ایک ایک سنت پر عمل کرنے والا بنا دے. اے اللہ ہم سنتوں کو مٹا رہے ہیں. اے اللہ ہمارے اس جرم عظیم کو معاف فرما دے.